سلام دوستای نازنین، امید که خوب جور صحتمند باشین. بازم خوش آمدین ده یک ولاگ دیگه از ما. امروز ما پیش تصویر تنهاییم بعد از خیلی دیرا که البته قد محمود جان یک جای بودم، ولی امروز محمود جان نیه، ما تنهاییم دیگه. ما همه رهی شدیم بریم خانه محمود جان ازینا. او هم به چی مناسبت؟ به مناسبت ازی که میمانی دیگه، میمانی عروس را میمان کده، انجینیر میمان کده بخش اولین دفعه دیگه. بریم خانه ازونا و در ادامه برنامه قد از ما باشین که مو قرار است امروز خانه یعنی اتاق از مو رم جور کنیم، بخیر گلکاری کنیم دیگه. ای که تا شاو را چی چیز کارا مونیم دیگه، در ادامه برنامه قد از ما باشین دیگه. دیگرام رفتن منی ریکشه دیگه، ما هم تازه بوشنم دیگه. باشین قد از ما. یار، وہ پہلے والا اس کا چھوڑو یار، اس کا نہ جان نہ پہچان، اس بارے سے میں بتا دیا اس کو بناؤ۔ این دیگه خوب یاد گرفته تازه. جمع. خب، این آشپزخانه الهام جان. تیز کارا کده الهام؟ تیز کارا کده. نان از بیرون خواستن؟ این هم نان دیگه دوستا. نان البته پلیتر دیگه. پلیتر است، از نان از بیرون خواسته. منیم زو؟ دیگه این چکنیش منی کاسه اندازه. دیگه اینجا قرار است که اینی خانه رو جور کنم. اینی انجینیر، یک قد دوستای یک سلام کنی. آن. دوستای پروین سلام. امید که جوری، خوبین، بخیرین، جان شم جوره. چه خانه تر لایت از مایت برقانیه. کیه چی بلا؟ لالا یک سلام کن. سلام علیکم خدمت دوستای پروین جان. امید که خوب جور سرحال باشین دیگه. آره، چیز کارا کدین دیگه امروز؟ امروز دیگه مصروف امزی گل و گلکاری بودی دیگه. پیس هیچ کار نکدی، فقط پیس خانه عروس جور نی، ما خانه عروس جور نی. همی آواز نه آواز دختر بود نه آواز بچه. خب، اینی اول دفعه که انجینیر ده یه خانه آمده دیگه. امروز روز پایوازی انجینیر. عطر پیدا کرد. نه، تو اول استفاده کن. خب. این هم که تا بالا الماریشی، اینایشی تمام شی متر مانده دیگه. این برق نیه. او چراغ محمود تر کارم. اورم ده پاور بانک زده. امروز کار قراری؟ آره. دیگه نانام آماده، فقط منتظر میمانایی که باشد. خب، بریم دیگه، نان شده. نان شده. صاحب خانه بیا دیگه، پیش شو که میماناست پشت وای. دست ماشین بشین، قاشق هم هسته. یک طرف. خوب شد. مو چهار تا. خود نه مستقیم. نه، اوش بخش میوه باشه. ویلیام زی بخوره که جالب بود. خب، جوش بود، بگیره، بگیره، تو میگم، نه. کم ما کرم شما. کم ما و کرم شما، انشالله قدر قدر شدید. دست شما درد نکنه. زحمت کشته. واقعا زحمت کشته دختر. زحمت کشته. این کالا یا رستم. فاطمه. خاله، به خدا او لازم اصلا ایدی نیه. نه، اونتر نکن. خب، اینی هم کالای عروس خانم دیگه دوستان، یعنی نظر خوبی خوب شد. کار تا کجا رسندین؟ آره؟ میری چرا زود زود کدین و دیگه خانه قش ټال مخورد. تو رو مثلا گفته که کار کورس کو. فقط از خود شوق باقی داره. مثلا نشته که خانه رو انجینیر جور کنه. خب، این باید از چت فارغ شیم. این باز اینی شما اینا خیلی خوب شنده. اعتماد کنم یک جای گیر زده. خب دوستای عزیز، این خانه هم جور شد بخیر. اینی هم از قالین، این هم از بیت دیگه، اینی هم از گلکاری پرده ها، اینی هم از گلکاری روی چت خانه، ولی خیلی ساده. به نظر خودم که خیلی خوب ساده شیک امده، چون من اصلا تا نمی‌خواستم گلکاری کنه دیگه، آتیم دلش طاقت نکرد، خوبش گلکاری دیگه. قصدر مو بیرون بودیم، تازه آمدم سینیم که همه چیز آماده و لاله هم در حال زحمت کشیدن ازیه که کاغذهای الماری رو بکنه. لاله دیشتش نمیته لاله. دیگه کارا بخیر رو در خلاصیه دیگه. یعنی عکسایی که وقتایی که ما در کابل بودیم، یعنی عکسا رو چاپ کردم، در اتاق خشت دادم، باز ایر از کابل که آمدم اینجا آوردم دیگه، آوردم فعلا اینجا اشتم، ولی د آینده ها عکسای دوتایی شاید اینجا اشته شنه، چون وقتا محمود جان نبود دیگه. حتما نظر بدین. از یا ما چهره آشنا تکراری میشه. هم دیگه گروش انداخت هم شاید ترکی باشد. خب، دیگه دوستا، در ادامه ویدیو قد از مو باشین دیگه، پشت وسایل رم بیریم، سیل کنیم که چی به چی موشه دیگه. فعلا که امی قدر شده. سخته؟ آره، کم چسب شیم. خیلی چسبش محکمه، نه؟ خب، دو پلاستر داشت، یک ده او سر، یک ده ای سر. خب خیلی ماری چی معلوم شدک دیگه. باش بریم سی محمود جان چیکار مونه. این استاکاری است، هیچ خلاص نمیشه. چیکار مونه؟ خلاص شد دیگه. خب. یعنی اینقدر مشکل داره تو؟ خب، استاد نمیشه سه؟ آها. او رو می‌خوای چیکار کنی یعنی؟ مشکل نداره. او راه چاره داره؟ راه چاره، آره. خب. برای از نو باز کنی، از نو باز کنی. این در پشت از یه چیز گیر گرفته. آینال خوب شد، نه؟ این یار کی محمود جان جور کده. خو چی تخته آورده، استایی کده سرشی دیگه. اگر از این آشپز نجاری مجاری لازم داشتین، قد محمود در تماس شد. رنگ مالی هم کرد دیگه، چقدر دیگه خانه رو باز جایش خود محمود جان جور کده. اینی ایش هم کسته چی نداشت، دروازه نداشت، موتر بود دیگه، گفتم جور شد بهتره. یه خیلی قشنگ معلوم میشه، چون ازی پیش در جای قبلی دیده دین دیگه چی بودک. دیگه این که میمانا رفته دیگه، واسه چای، پیلای چایش منده. شد. خب دوستای عزیز، اینجا هم دیم ظرف می‌گیریم. یعنی سیټ رم که ما خوش کدیم، خوش از دوی مشته دیگه، نه؟ از این 12 دنه؟ از نش 12 دنه مه. از نش 12 دنه مه، قاشق چنگالش کست 24 دنه مه، اندازه سیټ شی. دیگه این کست چیزا رو از رنگش گرفتیم، نیکل نگرفتیم. نیکل هم هسته. خب. کجا آمده؟ کجا آمده؟ بازارخوری. چه چه خریدین امروز؟ امروز ما نخریدم امروز. امروز پروین خریده، پروین کمالی. وای، قریب مران تپتت. خب دوستا، ما امروز که بعد از ظهر نان که خوردیم دیگه بر شدیم دیگه، کلا وسایل رو بعضیش گرفتیم، خانه را گرفتیم، بعضیش گرفتیم، ولی منتظر دکانیم، دکان که بسته شده. زنگ زدیم که مایه دیگه، موم که یخ بود، مندم شدیم دیگه، از فرصت استفاده کردم، آمدیم اینجا که یگان چیز نوش جان کنیم، نه؟ دیگه یک دانه هتل است اینجا بچه، هتل هم نیه دیگه، فست فود چیزا میده. ایم چهره خسته از ما. چرا؟ خسته، واقعا خیلی خسته شدم. خرید امروز کلا چی کردیم دوستا؟ مسئله خرید کم است که از یک جای نمی‌گیری، نه؟ باید چندین جای بری. باز از خاطر مجبوری که بگردی دیگه. وقتی که گشت خسته میشی. پیاده روی خیلی خسته آدم، به خصوص ما خبر نیم چرا. ما صبح که برشتیم رفتیم خیلی کارا رو انجام دادیم، چاشت نان خوردیم، باز برشتیم دیگه. امروز کلا ظرف مرف می‌خواست بگیریم، گرفتیم دیگه. چی شد؟ امروز خاطر خسته کرد. ای هم کسته چیکن سوپ. 6:26 که زنگ زدیم، یعنی 6:50. دمی هوا یخ میچسبه، نه؟ چطوره؟ خوبه. زیاد گرمه. خوبه دیگه، سوپه دیگه. ای هم از مزه. ما اینزی سوپ خوش دارم که تخم داشته شد. جای دوستا خالی. با اشتیا مخوری. جایشون خالی دیگه. خوب گرمه. هوا هم سرده. خوشمزه؟ دمی خستگی، دمی هوای یخ می‌چسبه. خب، دوستان، ما اینجا دیدیم. یا، راست. دوستا، ظرف هم انتخاب شد. بگردیم. خب دوستا، ظرف خلاص شد دیگه. اینی هم چای جوش آفتابه تایدستی دیگه. نشم لالای بیره این دیگاه بر. اینیم از کارای این روزهای از ما و محمود. جای من ده خودم بشه؟ آماده شد؟ امام حسین، برو بخیر. ها؟ مستر مینگو کو طرف؟ اونو سر ایمیت مستقیم بار موتور موگیم. ما کجا گفتیم؟ یک دانه به نام